الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد عن سلمان رضي الله عنه قال خطبنا رسول الله صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم برادران ملت سامعین و ناظرین آج سے ہم رمضان سپیشل پروگرام کا آغاز کر رہے ہیں رسول مکرم صلی اللہ علیہ وسلم نے رجب میں دعا فرمائی کہ اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان کہ اے اللہ ہمیں جو ہے رجب میں شعبان میں برکت عطا فرما اور رمضان المبارک تک ہمیں پہنچا دیجئے